سلام زغبركم تخطاتلتي سينما سمرة على تاو زينا سبورت حزلكم قريبا لخون مكتتالكم بخبري عدم كالأي مدرخ زور هلاس حموس 4 قنبوت بخلاي مدرخ قدسي وعلوم أبزا مدرخ تقادم تميدين 7.3 كيلومتر زرح قطور دريما كايدوم أمود داتا أبستقبر أطوة وردر بيلجماوي تيموزي دابونت نوردر بسلسة ساعة 54 دقيقة عسرا خاليتن بمزام كأدغ ما يكونوا تعاويتهم إيطالياوي إندريكو زانولتشيلون بورتغالاوي إيولو ليتاون دما جزي كسروا كالاين سالساين كوينة مردرم زازيمهم أبزا مدرخ دمي قزو على أبال جرمانوت غانتا بايك إيد داويت يمانم بسلسة خالي ديحرو مبال 5 شمونتن هاجر عند مرام دما ب10 دقيقة 34 كاليتن ديحرو مبال 9 كاليتن ترتاحيز وردرو زازيمهم أسترالياوي أرونجيت بشمونت الساعة 37 دقيقة 10 ساعات خاليتن بوهل الجزية نزور هيلاس بمريح النطيق اللي صلهم أيرلنداوي ريتا تاونسن بتشعات خالد ديحرو كالاي برتغالاوي يوري ليتاو ب10 خاليتا ديحرو سالساي داويت يمان ب5 خالد ديحرو مبل 4 حدن هاجر عند مرام دما ب25 دقيقة 10 حد خاليتن ديحرو مبل 9 ساعات ترتاحي زلهم بنتبي فرنساوي ريمي ليلاندياس ب4 نتبي قدامي يمرحلهم داويت يمانه كان مراحي بحنت نطب ديحرو بسلسة نطبي تشعي ترتاحي زلهم ابن عقب تشيك ريبابليكاوي جاكوب اوتروبا ب10 نطبي انبس عقب زور هيلاس كوينو يمرحلهم داويت يمان بخلت نطب ديحرو بشمونت نطبي رابعي ترتا تقميطلهم أسترالياوي لوغان كوري بوليس من السين يزور الدر كويني مرحلهم هاجر عند مرام 4 دقيقة 57 كاليتن ديحرو مبل 4 ترتاحي زلهم سالساي مدرخ زور هيلاس عربي حموش تمقابي تقادمت بزكايدو 253 كيلومتر زرح قدور الدر قتيلو كوعليوم channel سينما سمرة بزا أقاطامي نزوم جيكانو تقادمتي إيرتراوين صبوق عدل تمنام إيرترا أوانج أفريقيا 17 عمت بدانة المحدران تصادف اللام بدرجة أهجر أفريقيا لو عمت أبال جريحة ب20 شعات ميزيا جميرو كساب مفارق جنبوز كير ورودر وانش أفريقيا 19 عمت إيرترا بدانة المحدران تصادف مهلا وحزبه ركبات فدرشن حبيروم أبزي أب كل تعمز إنجر وردر نيرترا وكيلهم ساتفو الزلو إنترناشنال تحاجز دانيا سيراك سامي إلن قريم تتصاوتين على متحجروت كانتا إيرترا نبر أتو نجاش تخليتن يوم ب20 شعات ميزيا زفلم من بال10 حموشته وانش أفريقيا 19 عامت بسوني حدا قنبوت بحدا قطم كتسيلو نيروم زقطم أمونغ هجروين كانتات مالن بوركينا فاسو ككايدم كله إيرتراوي إنترناشنال دانيا سيراك ساميل أبزقطم كم تحاجز كوينو دانيوم كم زفلت هجروت كانتا إيرترا نفلما إوان أبزور الدر أب كتشحن شوعات أب توقو تساتيفا من برا سندات نيزور الدر يحبروم أب تاريخو نمبل 206 جزيو زكهر زلو جيرو دي إيطاليا نخفلم أوارح سومنات معالتات النابل ساعتات ريفو اللهم زور الدرك أدام 6 قنبات أب أورتونا فليم 28 قنبات أب رئيس كتمات هاجر كتما روما مقرجوك عالسيوم أبزي 276 تقادم تستطف الوردر سلوفينياوي بريموز روغليتشن بالجماوي تشامبيون عالم ريمكو إيفانوبولن تم كندم ودادرتين يزور الدر كوينهم قريبا مزلو تقادم تيوم كم بريموز روغليتش ريمكو إيفانوبول جيران توماس ألكساندر فلاسوفن جو الميران زامسلو أبجرو إيطاليا مستفز بزلو تقادم تقدم حجين زكاب سلسة وردرات جراند تور زخنة جرو دي إيطاليا تعوي تملو زي فلطو تقادم تيوم نيلو معمد جرو دم حدث تعوتاتنا مزقباتو كسن تثبيت يقبر اللوم أبزحلو فعمد نزور الدر كعوتلو زخالة أسترالياوي جاي هندلي كابز نيلو معمد وردر بخيرهم كابز لو تقادم تيوم كابز بتوساخي نايك قدم حجي عوتات دايت وردر انجليزاوي كريس فورم كولومبياوي ايغان برنال اكوادراوي ريتشارد كارابازون ابزلو محمد جيرو دي ايطاليا زي هلو يوم اب كلتشن عسران جيرو دي ايطاليا كعوتلو زخاله انجليزاو تقادماي ابال غانتا انيوز تاو هارت رايو تونكو تشامبيونات وردر ابزلو محمد نخصاتف امش بشاب زركب زلوم أب جيرو دي إيطاليا نايز عمت تقادم سيكاب 10 زوباتات طليان نابتن 10 شوعات كبسيحيوم أب زور الدر 10 شمونت ناي وورلد تور كلابات كلت أب ناي برو كونتيننتال زحلف عمز لعلى نتبي زحزا كلت كانت تدم بناي عدم وايلد كارد بدمر 10 كلتن كلابات كساتفاين تقادمتي أبزن سلسة سامنتاز غير وردر بدمر 3440 كيلومتر خقعزيوم أبزور الدر تقادمتي بدمر سلسة ناي ولك ناي جزي كرونومتر وردر كايدون كلو أبشدشت مدرخ الدم على 300 كيلومتر خقعزيوم 10 حموشتا قنبد 11 مدرخ 20 سلسة قنبد 10 حموش مدرخ دم ناي عرفتي معلتاتهم
ፋውስቶ ኮፒ አልፍሬዶ ቢንዳ ኤዲ ሜርክስ ንጅሮ ዲ ኢጣልያ ነፍስ ወከፎም ሓሙሽተ ግዜ ብምዕዋት ክብረ ወሰን ሒዞም ዘለው ተቃደምቲ ክኾኑ እንከለዉ ጆቫኒ ብሩኔሮ ጂኖ ባርታኒ ፊዮረንዞ ማግኒ ፌሊቼ ጂሞንዲን በርናርድ ሂናውትን ድማ ሰለስተ ግዜ ብምዕዋት ካልኣይ ተርታ ዝርከቡ ተቃዳደምቲ እዮም ማሪዮ ቺፖሊኒ ኣብ ጅሮ ዲ ኢጣልያ 42 ናይ መድረኽ ዓወታት ብምዝጋብ ክብረ ወሰን ሒዙ ዝርከብ ተቃዳማዩ አልፍሬዶ ቢንዳ ብ41 ካልኣይ ሊያርኮ ጉዌራ ብ31 ናይ መድረኽ ዓወታት ኣብ ሳልሳይ ተርታ ተቐሚጥሎም ጂኖ ባርታኒ ናይ አንበሳ ዓቐብ ጅሮ ዲ ኢጣልያ 7 ግዜ ብምዕዋት ክብረ ወሰን ሒዙ ዝርከብ ተቃዳማዩ ሆሴ ማኑዌል ፎንቴስ ብ4 ዓወታት ኣብ ካልኣይ ተርታ ተቐሚጡ ንረኽቦ ተቃዳማዩ ኣብ ናይ ቅጽበታ ውድድር ወይ ድማ ቮላታ ማልያ ድማ ፍራንቸስኮ ሞሰርን ጁሴፔ ሳሮንን ብ4 ዓወታት ክብረ ወሰን ሒዞም ኣለዉ ቭላድሚር ፓኒዛ ኣብ 18 ውድድራት ጅሮ ዲ ኢጣልያ ምስታፉ ክብረ ወሰን ሒዙ ዝርከብ ተቃዳማዩ ፔሪኖ ካቫዝን ዶሞኒኮ ፖሶቪቮን ድማ ኣብ 17 ውድድራት ጅሮ ዲ ኢጣልያ ምስታፍ ኣብ ካልኣይ ተርታ ዝርከቡ ተቃዳምቲ እዮም ኣብ 1940 ወዲ 20 ዓመትን 268 መዓልታትን እንከሎ ዝተዓወተ ፋውስቶ ኮፒ ብዕድመ እቲ ዝነኣሰ ዕውት ጅሮ ዲ ኢጣልያ እዩ ኣብ 1955 ወዲ 34 ዓመትን 180 መዓልታትን እንከሎ ዝተዓወተ ፊዮረንዞ ማግኒ ብዕድመ እቲ ዝዓበየ ዕውት ጅሮ ዲ ኢጣልያ እዩ እቲ ጸበበ ናይ ዓወት ግዜ ፊዮረንዞ ማግኒ ኣብ 1948 ብናይ 11 ካልእታት ፍልልይ ዝተዓወተላ ክትከውን እንከላ እታ ዝገፍሐት ዓወት ድማ ኣብ 1941 አልፎንሶ ካላዞላሪ ብናይ 1 ሰዓትን 57 ደቂቃን 26 ካልእት ፍልልይ ዝተዓወተላ እታ ልዑል ቅልጣፈ ዝተመዝገበላ ውድድር ድማ ኣብ 2013 ዝተኻየደት ኮይና ተቃዳምቲ ብድምር 4.11 ኪሎ ሜትር ኣብ ሰዓት ተጓዒዞም ካብ 2005 ጀሚሩ ሎም ዓመት መበል 17 ግዜ ኣብ ውድድር ሳተፍ ዘሎ ተቃዳማይ ኮይኑ ካብዞም ሎም ዓመት ኣብ ጅሮ ዲ ኢጣልያ ዝወዳደሩ ዘለው እቲ ዝበዝሐ ግዜ ኣብ ጅሮ ዝተሳተፈ ተቃዳማይ ዝብል ክብሪ ሒዙሎም ብዘይ ካዚ ዶሞኒኮ ወዲ 40 ዓመትን 157 መዓልታትን ዕድመ ዘለዎ ኮይኑ ኣብ ውድድር እቲ ዝዓበየ ተቃዳማይ ውን ንሱ እዩ 21 ዓመትን 22 መዓልታትን ዕድመ ዘለዎ ተቃዳማይ እስራኤል ፕሪሚየር ቴክ አሜሪካዊ ማቴዮ ሬስቴሎ ድማ እቲ ዝነኣሰ ተሳተፋይ እዚ ውድድር እዩ ኣብ ውድድር ኢጣልያ 52 ተቃዳምቲ ብምስታፍ ቀዳመይቲ ክትከውን እንከላ ፈረንሳ ብ10 ተቃዳምቲ ቤልጅየም ድማ ብ11 ተቃዳምቲ ተወኪለን ካልኣይን ሳልሳይን ኮይነን ኣለዋ ኤርትራ ኮሎምቢያ ኖርዌይ ነፍሲ ወከፈን 4 ተቃዳምቲ ብምስታፍ ካብ 10 ክሳብ መበል 12 ተርታ ተሰሪዐን ኣለዋ ከምቲ ኣብ ናይ ዝሓለፈ መደባትና ዝጠቕስናዮ ኣብ ዝነሎም ዓመት ጅሮ ዲ ኢጣልያ ከም ቤልጅማዊ ሬምኮ ኤቨነፐል ዴንማርካዊ ማድስ ፔደርሰን ስሎቫንያዊ ፕሪሞዝ ሮግሊች ስዊዘርላንዳዊ ስቴፋን ኮንግ ኤርትራውያን አማኑኤል ገብረእግዚአብሔር መርሃ ቅዱስ ናትናኤል ተስፋጽዮን ሄኖክ ሙሉ ብርሃን ፖርቱጋላዊ ጃው አልሜዳ ኢጣልያውያን ሎሬንዞ ሮታን ፊሊፖ ጋናን አውስትራሊያዊ ሚካኤል ማቲውስ እንግሊዛዊ ጌራን ቶማስ ፈረንሳዊ ቲቦ ፒኖት ኮሎምቢያዊ ሳንቲያጎ ቡትራጎ ፈረንሳዊ ፓቨል ሲቪኮቭ ሆላንዳ ቲመን አረንስማን ሩሲያዊ አሌክሳንደር ቭላሶቭ ኣብ ጅሮ ዲ ኢጣልያ ንምስታፍ ኣስማቶም ኣብ ወግዓዊ መርበብ ሓበሬታ ፕሮ ሳይክሊንግ ስታትስ ዕላው ኮይኖም ዘለው ተቃዳምቲ እዮም አጥቃይ ፈረንሳዊት ክለብ ፒኤስጂ አርጀንቲናዊ ሊዮኔል ሜሲ ኣብ ክረምቲ ኣብ ዝኽፈት መስኮት ምስጋር ተጻወቲ ካብታ ፈረንሳዊት ጋንታ ክወጽእ ምዃኑ ብመንገዲ ወላዲ ድሕሪ ምሕባሩ ብርክት ዝበላ ክለባት ንምፍራሙ ምንቅስቃሳት ጀሚረን ኣለዋ ሓንቲ ካብ ኣተ ናይ ቅድም ክለቡ ባርሳ እያ ካብ 2005 ክሳብ 2021 ኣብ ባርሳ ዝነበረ ሜሲ ምስታ ጋንታ ብምዃን 5 ጽዋዕ ቻምፒዮንስ ሊግ ኤውሮጳ ዝርከቦ ብርክት ዝበሉ ክብርታት ድሕሪ ምጉንጻፉ እታ ጋንታ ኣብ ምንዋህ ውዕል ብምፍሻላ ድሕሪ 17 ዓመታት ምስቲ ስማ ዘድመቐላ ኣጥቃዓይ ምፍልያ ዝዝከር እዩ ፕሬዚደንት ባርሴሎና ኹዋን ላፖርታ ንሜሲ ካብ ፒኤስጂ ድሕሪ ምፍልላዩ 50 ሚልዮን ፓውንድ ዝግመት ናይ 2 ዓመታት ውዕል ቀሪብሉ ከም ዘሎ ይግለጽ ኣሎ እዚ መጠን ገንዘብ ምስታ ንሜሲ ናብ ሊግ ስዑድ ዓረብ ንምግዓዙ ትሰርሕ ዘላ ዝንገረላ አልሂላል ቀሪባቶ ዘላ ክናጽር እንከሎ ዝተሓተዩ ይኹን እምበር ላፖርታ ሜሲ ክምለሰናይ ዝብል እምነት ብምሕዳር ነቲ ኣብ 17 ዓመታት ጻኒሒቱ ኣብ ባርሳ 672 ሾቶ ብምዝጋብ ናይ ኩሉ ግዜ ብልጻ መዝጋቢ ሾቶታ ጋንታ ክኸውን ዝበቃዕ ተዓዋት 7 ግዜ ሽልማት ባሎን ዲኦር ሜሲ ናብ ካምፕ ኖ ከጉዕዞ ኩሉ ምድላዋቱ ኣጻፊፉ ከም ዘሎ ይንገር ካብ አልሂላልን ባርሴሎናን ብተወሳኺ አሜሪካዊት ጋንታ ኢንተር ሚያሚ እውን አገልግሎት ሜሲ ንምርካብ ምስ ወከልቱ ናይ ማዕድ ዘተቆጸረ ሒዛ ከም ዘላ ይፍለጥ ሜሲ ብዘይ ፈቃድ ክለቡ ፒኤስጂ ናብ ስዑድ ዓረብ ድሕሪ ምጓዓዙ ንዝቐጽሉ 2 ሳምንታት ካብ ልምምዳት ኮነ ጸወታታት ጋንታ ተኣጊድ እዩ ነዚ ስዒቡ ድማ ሜሲ ኣብታ ናይ ከተማ ፓሪስ ጋንታ ዝነበረ ግዜ ከም ዘብቅዐ ምስቲ ኣጥቃዓይ ቅርበ ዘለዎም ኣካላት የረድኡ
ኣብ ኣታዊታት ኣተውኪራ ንሕትመት እትበቅዕ መጽሔት ፎርብስ ክርስቲያኖ ሮናልዶ ኣብ ዝሓለፈ ዓመት እቲ ዝለዓለ ኣታዊ ዝኸዕበተ ስፖርታዊ ክትብል ገሊጻቶ ሮናልዶ ኣብ ወርሒ ጥሪ ናይ ዝሒዝናዮ ዘለና ዓመት ካብ ማንቸስተር ዩናይትድ ናብ ስዑዳዊት ክለብ ኣልነስር ከም ዝጽንበረ ዝዝከር እዩ ሮናልዶ ናይ ኩዕሶ እግሪ ህይወቱ ኣብ ተስዑዳዊት ጋንታ ከም ዝወጠነ እኳ ይኸደሉ እንተዘየለ ብፋይናንሳዊ መድያት ግን ኣብ ጽቡቕ ደረጃ እዩ ዝርከብ መጽሔት ፎርብስ ናይ ገንዘብ ሽልማት ደሞዝ መቆሸሽን ካብ ሜዳ ወጻኢ ዝረኽቡ ኣታዊታት ኣብ ግምት ብምእታውያ ነቲ ዝርዝር ኣውጽያቶም ሮናልዶ ዝሓለፈ ዓመት 109 ሚልዮን ፓውንድ ናብ ካዝና ሕሳቡ ኣታዊ ብምግባር እዩ ዝሃብተመ ስፖርተኛ ናይ ዝሓለፈ ዓመት ኮይኑ ኣብ ቅድሚ ዝርዝር ሰፊሮም ኣጥቃዓይ ፒኤስጂ ሊዮኔል ሜሲ 104 ሚልዮን ፓውንድ ካልኣይ ካልእ ኣጥቃዓይ ፒኤስጂ ኬይላን ምባፔ ድማ ብ96 ሚልዮን ፓውንድ ሳልሳይ ተርታ ሒዙ ፎርብስ ዕላው ኣብ ዝገበሮ መዝገብ ዝለዓለ ኣታዊ ዘለዎም 10 ተቐዳሞት ስፖርታውያን ኮኸብ ተጻዋታይ ኩዕሶ ሰኪዔት ሊብሮን ጄምስ ተጓሳጣይ ካኔሎ ኣልቫረዝ ከምኡውን ን20 ግዜ ሻምፒዮን ሜዳ ቴኒስ ዝኾነ ሮጀር ፌደረር ተሻዓይ ደረጃ ዝሓዘ እንኮ ጥሮተኛ ስፖርተኛ ዝኣመሰሉ ይርከብዎም ልዑል ክፍሊት ረኽብዮም ካብ ዝበሃሉ ስፖርታውያን ኣዘራቢ ዝኾነ ዕብየት ኣዝዮም ብዙሓት ሰብ ፀጋ ተፃወቲ ጎልፍ ከም ዘለው ተፈሊጡሎም እዞም ኣብ ዝርዝር ፎርብስ ሰፊሮም ዘለው ዝለዓለ ኣታዊ ዝረኽቡ ዝበሃሉ ስፖርታውያን ኣታዊኦም ካብ ሽልማት መቆሸሽ ስፖንሰርሺፕን ካልኦት ዝተፈላለዩ መንገድታትን ዝረኽብዎ ዘጠቃለል እዩ ባርከ ዝኸበርኩም ተኸታተልቲ ሲኔማ ሰመረ ናይ ሎሚ ትሕዝቶና ኣብ ዝንፍጽም ኣብ ቀጻሊ ክሳብ ንራኸብ ሰላም